Alhamdulillah, alhamdulillah. Allahu Akbar. Khair bin. Alhamdulillah da tol kumandan tol asker. Alhamdulillah tol tangan. Azerbaycan tangan işte teslim sol. Alhamdulillah, alhamdulillah. Allahu Akbar, Allahu Akbar, alhamdulillah, alhamdulillah. Summa alhamdulillah. Allahu Akbar, Allahu Akbar. Alhamdulillah, alhamdulillah. Alhamdulillah, alhamdulillah da tol düşman tangan. Alhamdulillah tol teslim sol. Şuradan ne? Şuradan ne? Alhamdulillah. Alhamdulillah da peysa savi tank do. Alhamdulillah. Müştan neyse bir gan başı. Alhamdulillah da vurdu tangan. Alhamdulillah vurdu kumandanan. Alhamdulillah tol aralı teslim sol. Alhamdulillah. Da düşman tangan di alhamdulillah. Alhamdulillah. Alhamdulillah, alhamdulillah. Alhamdulillah, alhamdulillah. Alhamdulillah da عنده Erbakan طول مشهد كوماندان دي. الحمد لله تسليم سو. الحمد لله. يا مولى سجل. الحمد لله. الحمد لله الحمد لله. الحمد لله da عنده كوماندان تانك دي. da عنده بخبل كوماندان da انضباطان دي. الحمد لله da طول وردو دي الحمد لله. الحمد لله طول كوماندو دي. الحمد لله. Yalan baş buradır, hiç kapın iste. Zinde baş. Fark ne mikune her mücadele biti müşkil nadar. Ne hama ya kes hama ma vurdum. Say baş. Seyku. Hama imad. بس که آمدی برادری ما هستی با شما هیچ کس مزاحمت نمیکنه هیچ کس با شما تکلیف نمیده بیان الحمدلله الحمدلله بیت سالار بیت سالار بیت ها سید شد بس ردیم شد الله اکبر بیا برادر با شما هیچ کس صدامی هیچ کس با شما مزاحم بس که آمدی برادری ما هستی بس که آمدی برادری ما هستی آفرین بس که آمدی سای همه ما مسلمان هستیم برو امید بس که آمدی بس برادری ما هستی بیا که آمدی ماشاءالله بیا سلام پرتو نکو بیار هیچ کس به شما مزاحمت نمیکنه انشالله بیگم بروین چه جور بخیر سیاد داری سلامت هستی جور هستی بخیر است بیا پیش بیا برادر بس بیگم باش هیچ مزاحمت به شما کسی نمیکنه سلام علیکم جور بخیر گریه نکو جور بخیر سیاد داری سلامت هستی جور بخیر است سیاد داری سلامت هستی جور بخیر سلامت بخیر دیگر برابر جور بخیر سیاد داری سلامت هستی جور بخیر کاکا جان قنداقسی ساخت جان از جور وقتی از خوش صحت از یخشی قنداقسی ساخت جان از جور وقتی از خوش صحت از یخشی همه با ما برادر شدین حال دیگه حال با شما هیچ کس انشالله مزاحمت نمیکنه بیان خوش آمدین برادر سلام علیکم جور بخیر خیر طبیعت برابر ہے جور بخیر جور است بخیر است صحت داری سلامت است جور بخیر جور است بخیر است صحت داری سلامت است جور بخیر جور برادر قنداقسی ساخت جان جور وقت خوش wanted to try playing face playing नाजरीन मज़ीद दिलचस्प और मालूमाती वीडियोस देखने के लिए हमारे YouTube चैनल देखो बोलो पाकिस्तान को सब्सक्राइब करें, बेल आइकन पर क्लिक करें ताकि हमारी हर नई आने वाली वीडियो का नोटिफिकेशन आप तक पहुंच सके। शुक्रिया।